تربت ءَ کیچ آرٹس کونسل ءِ چیردستی ءَ پرمڑاہیں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بلوچستان ءِ نامداریں گشندہاں وتی ازم ءِ جوہر پیش داشتگ۔ بچارت چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ءِ دمگ تربت ءَ کیچ آرٹ کونسل ءِ چیردستی ءَ ءُ طاہر حسن ءِ کمک ءَ تربت بالی اسٹیڈیم ءَ یک پرمڑاہیں مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا بلوچستان ءِ جتا جتائیں دمگ ءَ چہ مہلوک ءُ بلوچی زبان ءِ وش تواری ءُ نامداریں گشندہاں بہر زرت ءُ وتی وشیں توار ءَ گوں مہلوک دلگوش کت۔ اے ساہت ءَ تربت ءِ سینئر کیمرہ مین طاہر حسن، قیصر امجد ءُ کیچ آرٹ کونسل ءِ کارمستر ءُ نامداریں ازمکار مختار غلام ءَ گوشت۔ ءُ کیچ آرٹ کونسل تربت ءَ ہمے چیز ءِ واستہ جوڑ کنگ بوتگ کہ کیچ ءِ تہا کہ ہرچ ٹیلنٹے، ہرچ آرٹسٹے، آہاناں دیما آرگ ءِ واستہ ءُ مرچی یک پروگرامے بوگ ءَ درین میوزک پروموٹ سوسائٹی ءِ نیمگ ءَ چہ، ایشی ءِ توکا اے ارینج کتگ کیچ آرٹ کونسل ءَ ءُ کیچ آرٹ کونسل دیمتر ہم اے وڑیں بازیں پروگرام ارینج کنت ءُ شمئے درسیں مردمانی دلبڈی ءُ مدد ءُ کمک ءِ ضرورت انت۔ ما کیچ آرٹ کونسل مئے یک اکیڈمی کہ آ بلوچ راج ءَ را، بلوچ قوم ءَ را دیمروی ءِ واستہ کار کنگ ءَ ایں۔ ما یک پری اولی سر منتوار کہ وش نیوز کہ ات ما کوریج دا اور باز باز منتوار۔ اور مئے فرسٹ ٹائم مئے کیچ آرٹس کونسل ءَ یک ایونٹ کتا اور درین میوزک ڈاٹ کام ءِ مرچی دیم درائی ءِ مراگش ایں۔ اور ما سئیں سنگتاں بھی وش اتک کناں کہ مئے مہمان دورا چہ اتکگاں، استاد شوکت سفر زی۔ اور مئے مول مراد اش ایں کہ درین میوزک ڈاٹ کام ءَ کہ اے نوکیں گشندہاں بیاری پروموٹ بکاں اور آنی مالی سپورٹ بکاں۔ اور مئے مین مقصد ہمے۔ طاہر حسن ءَ دیمترا گوشت کہ ہرچ گشندہانی سوت درین ڈاٹ کام ءَ ایر کنگ بنت تاکہ مہلوک ءَ ارزانی ءَ دست بہ کپنت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔